بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعرات دی ݙینہوار ہے، 29 تاریخ ہے ربیع الثانی دی، 23 تاریخ ہے اکتوبر دی، 7 تاریخ ہے کتے دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اتفاق سمجھو، اڄ دی جیڑھی ڳالھ ہی ہے، ترے چار ڳالھیں ہن پولیس نال متعلق۔ اے تہاکوں سݨویساں۔ اوں کنے پہلے اے ݙس ݙیواں کہ این اے 185 ضمنی الیکشن دے وچ مسلم لیگ نون the ticket Pitafi برادران دی بجائے محمود قادر خان لغاری صاحب کوں مل ڳئے۔ ہݨ انہیں کوں شیر دا نشان الاٹ تھی ڳئے۔ اے ٹکٹ تساں ݙیہدے پئے ہو، انہیں کوں موصول تھی ڳئے۔ اڳوں تے کیا تھیوے، او اساں کجھ نہیں سے آکھ سڳدے۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ کل اساݙے ڄامپور دے وچ ہک ٻہوں وݙی ڈکیتی تھئی ہے۔ کوئی ریاض حسین ٹالپور ہن، سیٹھ ریاض ٹالپور، او بینک دے وچوں 1 کروڑ روپے the cash کڈھوائے نے، اپݨی گاݙی دے اتے ویندے پئے ہن۔ کوئی تقریباً ہوسی 1 کلومیٹر، 1.25 کلومیٹر مغرب والے پاسے داجل روڈ نال ویندے پئے ہن، ریلوے پھاٹک آندی ہے۔ اوں پھاٹک دے اتے ترائے بندے موٹر سائیکل دے اتے گن کنے لیس، او پھاٹک جا ہے ذرا سوڑی، اتھاں دھکے مکے ہی ہن، گاݙی جیڑھی ہے لامحالہ مٹھی تھیندی ہے اتھاں۔ انہیں اپݨا بندوخاں تاݨ گھدن، اوں جوان کنے پیسے کھس گھدن۔ کجھ پیسے اڳوں رکھی ٻیٹھا ہا یا ظاہر ہن، انہیں کوں نظر ڳئن، او ہن 52 لکھ روپیہ۔ 48 لکھ روپیہ سیٹ دے تلے رکھی ٻیٹھا ہا۔ کہیں کپڑے اچ ہن یا تھیلے اچ ہن یا شاپر اچ ہن، او ڈاکوئیں دی نظر نہیں پئی، او بچ ڳئن۔ ولا وی 52 لکھ روپیہ چنڳی بھلا سٹکا ہے۔ اے پولیس جیڑھا ہے نا جاری کیتی پئی، انہاں دی تصویر ہے، تساں ݙیہدے پئے ہو۔ شناخت دے وچ مدد منگی نے کہ بھئی انہیں بندیاں کوں کوئی سنڄاݨدا ہووے تاں ساݙی رہنمائی کرو۔ ہݨ میں تے اے سمجھداں کہ کوئی سنڄاݨدا وی ہوسی، کئو نہ کڈھیسی، کون ناں گھنے دا، شام کوں ولا اوندے سئیں تھئے کھڑے ہوسن، کیونکہ قانون اساݙا تاں ماشاءاللہ۔ بعض پولیس افسر تے ایہو جہے ہن جیڑھے ݙس ہی ݙیندن ساکوں تاں فلانے ݙسیا ہے۔ پچھے اوندی گوہ گڑے تے آ ویندی ہے۔ لہذا اللہ کرے لبھ پون، اوں شودے دا نقصان تھی ڳئے۔ ٻی پولیس دے متعلق خبر اے ہے کہ سخی سرور روٹ دے اتے چلدی ہے گرین بس۔ اونکوں ہک چھوہر پتھر ماریا ہا تے شیشہ جیڑھا ہے اوندا ترٹ ڳیا ہا۔ او چھوہر بھڄ ڳیا ہا، پولیس والے لبھیندے رہ ڳئن۔ اڄ اونکوں پولیس والے نپ گھدے۔ اے تساں فوٹو ݙیہدے پئے ہو، میں تے ایکوں ݙٹھے میں تے میکوں تے ایویں ڳاہلا بھولا چھوہر نظردے۔ چھوہر کنے مراد اے جیندا اپݨا کوئی عقل کائے نہیں ہوندا، پتہ نہیں ہݨ کوں کیا سجھی ہے، کیوں پتھر مارے سی۔ تے مارݨے نہیں چاہیدے پتھر۔ ٻالیں کوں سمجھایا کرو، ݙسیا کرو جو بھئی اے بساں جیڑھیاں ہن، اے ساݙے واسطے کیتیاں ہن، ساݙی سکھ سہولت دے واسطے ہن، اساں انہیں کوں ایویں سمجھو استعمال کرݨے۔ تے پلیز حکومت دی کوئی چیز ہووے، اونکوں اپݨی چیز جیڑھے جیڑھے سمجھݨ شروع کریسو، ولا ٻہوں ساری اساں اڳوں تے ترقی کر ویسوں۔ روڈ بݨیندی ہے حکومت، اوندے اتے مٹی لڑھ ڳئی ہے، کوئی جھک پئے ڳئے، اونکوں اساں نہیں بݨاوݨا۔ حکومت بݨیسی تے بݨیسی، ترٹ بھڄ ویسی جیڑھے سڑک، ولا اساں سر کھوسوں ہر کہیں دا کہ ساکوں اے سڑک بݨوا ݙیو۔ او پہلے اللہ دے بندے ہونکوں ذرا سنبھالو، ہونکوں ݙیکھو۔ ہر زمیندار توجہ ݙیوے کہ میݙے پاسوں سڑک ٹپی پئی ہے، ہیں سڑک ٹپݨ نال میݙی زمین دا شان ودھے، میں سکھا واں، آنداں وینداں، ہینکوں استعمال کرینداں۔ جیڑھے ویلے زمین اپݨی بݨویندے پئے ہوو، ہوں ویلے ذرا ہینکوں ٹھیک کروا رکھو، سڑک بھڄݨ ترٹݨ بچ ویسی۔ اپݨی کندھی حویلی یا کوئی پرنالا ترٹا کھڑا ہووے، اونکوں تاں وسدے مینہ اچ اٹھی کراہیں بݨیندے ودے ہوندوں۔ او شاید اپݨا گھر ہوندے۔ میں اوہا ڳالھ ٻیٹھا کرینداں کہ اساں حکومت دی کہیں شے کوں اپݨی چیز سمجھݨ جیڑھے شروع کریسوں، پچھے اے چیزاں اوسن، نہ تے کجھ نہیں بݨدا کاکا۔ اچھا، ہݨ ڄلدوں وݙی خبر دے پاسے، جیڑھی پولیس دے واسطے ٻہوں وݙی خبر ہے، لیکن او ہے سندھ پولیس دی، پنجاب پولیس دی نہیں۔ اے شکارپور والے پاسے جیڑھے ڈاکو ہنی ٹریپ کریندے ہن، سستے ٹریکٹر وچیندے ہن، کار کھڑی اساں کنے، اکثرا چھوہریں کوں عشق تھی ویندا، او ولا رشتے واسطے سݙویندے ہن ݙیکھݨ واسطے، پچھے جیڑھا ہے یا نوکری واسطے، ہنی ٹریپ کہیں قسم دا۔ اے سارے شکارپور کچے والے پاسے جیڑھے ڈاکو وسدے ہن، اے کم کریندے ہن۔ حکومت سندھ اور سندھ پولیس نے رل مل کے ہک سرنڈر پالیسی بݨائی ہے۔ سرنڈر پالیسی دے وچ مجرمیں لوکیں کوں، جیڑھے وݙے وݙے جرائم ہن، کرائم ہن، انہیں کوں آکھیا ڳئے، پیشکش کیتی ڳئی ہے کہ تساں بھئی ہتھیار سٹ ݙیو، جرم دی دنیا کوں چھوڑ ݙیو۔ ولا اے کم کیتا کیویں ڳئے؟ اے کم کیتا ڳئے برادری، جیڑھا ڈاکو ہا، جیڑھی برادری دا ہا، اوندے وݙے گودے کوں، مقدم کوں، سردار کوں، او وچ انوالو کیتا ڳئے۔ انہیں نال انہیں ڳالھ بات کیتی ہے، پت اعتبار گھدے نے، پولیس کوں ݙتا وی نے۔ اوندے نتیجے دے وچ اڄ ہک تقریب تھئی ہے شکارپور پولیس لائنز وچ۔ اوندے وچ جیڑھا ہے نا، 72 ڈاکوئیں ہتھیار سٹن۔ 72 ڈاکوئیں ہتھیار سٹ کے خود کوں حکومت دے قانون دے حوالے کر ݙتا ہے۔ اے جیڑھے رلے ملے ڈاکو ہن، انہاں دے وچ کوئی 6 کروڑ روپے انہاں دے سر دی مجموعی انعامی رقم لڳی ہوئی۔ کہیں دے اتے 30 لکھ لڳا ہویا، کہیں دے اتے 20 لکھ لڳا ہویا، کہیں دے اتے 10 لکھ لڳا ہویا۔ مطلب 6 کروڑ روپے انعام بݨدے انہاں دے سر دا۔ اور ایندے وچ ایسے ڈاکو وی ہن جنہاں دے اتے 82، 84 ایف آئی آر ہن۔ 90 ایف آئی آر والا ہی ہک ہتھیار سٹی کھڑا ہے۔ ولا ایویں تلے آؤ پئے، 49، 48، 23، 28، اتنی ایف آئی آر ہر کہیں دے اتے ہن پیا۔ ولا مزے دی ڳالھ ہے، انہیں اپݨا زیر استعمال اسلحہ جیڑھا ہا، او وی پولیس دے حوالے کر ݙتا ہے۔ اوندے وچ کلاشنکوف ہن، اوندے وچ راکٹ لانچر ہن، حتیٰ کہ ایئر کرافٹ، اینٹی ایئر کرافٹ گناں وی ہن پیاں۔ او ساریاں پولیس کوں ݙے ݙتیاں نے۔ ہݨ تساں آکھسو کہ اے تے ہتھیار سٹ ڳئے، پولیس والے اپݨی واہ واہ کروا گھدی، جیڑھا جرم کیتا ہن، میݙے نال کیتا ہن، ہنی ٹریپ کر کے تاوان گھدا ہن، کہیں بندے کوں مار سٹیا ہن، مغوی کوں، انہاں دا کیا بݨسی؟ ہاں، اے سوال تہاݙا ویلڈ ہے۔ ایندے واسطے حکومت نے واضح کیتا ہے۔ انہیں وݙے وݙیریں کوں جیڑھے انہیں دے نال رابطے دے وچ آئن تے انہیں پٹڑی دے اتے انہیں کوں چاڑھے۔ انہیں کوں اے ݙسایا ڳیا کہ قانون دے مطابق جیڑھی انہیں دی سزا بݨسی، او جیڑھی ہے، اے اپݨی سامنا کریسن قانون دا۔ اوندے وچوں جینکوں ریلیف ملݨا ہوسی، ریلیف مل ویسی، جینکوں سزا مل ویسی، او اپݨی بھڳیسی۔ اوندے علاوہ ہک وعدہ سندھ پولیس کنے گھدا ڳئے۔ او وعدہ اے ہے، ایکسٹرا جوڈیشل کلنگ نہ کریسو۔ جیویں سی سی ڈی اتھاں مقابلے دے وچ ساتھیاں دی فائرنگ مروا ݙیندی ہے نا، ایندے وچوں 72 آدمی دے وچوں کہیں بندے دے نال اے ایکٹ نہیں کرݨا۔ اے وعدہ پولیس نے کیتے۔ ولا اے کیتے نے کہ تساں جیڑھے علاقے دے وچ رہندے پیو، اتھاں تہاکوں رستے بݨا کے ݙیسوں اساں، پکے سڑکاں بݨا ݙیسوں، اچھے رستے بݨا ݙیسوں، تاکہ تہاکوں آوݨ ونڄݨ دے وچ نا سہولت تھیوے۔ اصل دے وچ اے ہے کہ ولا پولیس کوں تاں ونڄݨا پوندے نا۔ اے رستے ایویں سمجھو کہ ہر کہیں دے واسطے بݨسن۔ ٻی ڳالھ اے ہے کہ بے نظیر انکم سپورٹ پروگرام دے تحت انہاں دے ٻالیں کوں جیڑھا ہے نا، او سپورٹ کارڈ جیڑھے ہن، او ایشو کیتی ویسن، یعنی کہ انہاں کوں مالی مدد ہی فراہم کیتی ویسی۔ ٻی ڳالھ اے کہ انہاں دے ٻالیں ٻچیں دے وچوں کوئی ٻال اگر کوالیفائی کریندے، پڑھیا ہویا ہے، سمجھدار ہے، تاں اونکوں اوندی صلاحیت دے مطابق سرکاری نوکری وی ݙتی ویسی۔ اتھاں صحت دے مراکز ہوون یا چھوٹیاں موٹیاں ٻیاں ضرورتاں جیڑھیاں ہن، او وی حکومت انہاں کوں پرووائیڈ کریسی۔ مطلب، مجموعی طور دے اتے انہاں کوں ہک اچھا انسان بݨݨ دا، اچھا شہری بݨݨ دا موقع ݙتا ویندا پئے۔ اچھی پالیسی ہے۔ ہݨ ڈاکو بھرا جیڑھے ہن، او عادت توں تھیون مجبور، ولا کرن ایہو جہاں کم۔ وسوں تے ہݨ آ ڳئے، ہݨ تاں تھی ڳئے کھیر دھوتے۔ او ٹرسن پھرسن، معاشرے دے وچ ضم تھی ویسن۔ اگر انہیں دے وچ اوہے جراثیم ودے رہ ڳئے ڈاکوئیں آلے، تاں پچھے ڳوں دا صورتحال خراب ہے۔ اللہ کریسی انہیں دا دل اللہ پھیر ݙیسی، او چنڳے کم کرݨ پئے ویسن۔ تے اے جیویں ہتھیار سٹے نے، انہیں کوں سٹ گھتیسن۔ معاشرے دے مفید رکن بݨسن، مفید شہری بݨسن۔ میں ہیں چیز کوں مثال بݨیندے ہوئے ریکویسٹ کریساں کہ اساݙی حکومت کوں وی ایہو جہی کوئی پالیسی بݨاوݨی چاہیدی ہے۔ ولا اے ہی گزارش کریساں کہ جیڑھا وعدہ کرن، راشد کرچو والا کم نہ کرن، ولا اونکوں پورا ہی کرن، نبھاون سی، تاکہ لوکیں دا اعتماد بحال تھیوے۔ میرا خیال ہے ٻہوں سارے لوگ ہن جیڑھے راہ راست دے اتے آوݨ چاہندن، ہݨ او خوف زدہ ہن پولیس کنے کہ او اساکوں مار ݙیندی ہے ولا۔ اگر ہیں ڳالھ دے اتے عمل درآمد کر گھدا ونڄے، وعدے کوں پالݨ دا تہیہ کر گھدا ونڄے، تاں میں گارنٹی نال آہداں ٻہوں سارے لوگ ہن جیڑھے ہتھیار سٹ کرہیں تے پرامن شہری بݨݨ چاہندے ہوسن۔ انہیں کوں یار موقع تاں ݙتا ونڄے۔ انشاءاللہ چنڳائی تھیسی۔ تساں کوں اڄ دی ویڈیو کیویں لڳی ہے؟ چنڳی لڳی ہووے لائک چا کرائے، ڈھیر چنڳی لڳی ہووے شیئر چا کرائے۔ ایہو جہاں ویڈیو ݙیکھݨ چاہندے ہو تاں چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کر کریں ایندا مستقل حصہ بݨ ونڄو۔ نال او گھنٹی والے نشان نوٹیفکیشن کوں آن کر کھڑیسو تاکہ ویڈیو جو لڳے او تساں تک پہنچ ونڄے۔ تساں ساریاں دی خیر ہووے، تساں سارے وسدے رہو، ہسدے رہو، اللہ کرے جتھ وسو اتھیں خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔